ٺيڪ آهي ولو، مان ڪلوء کي چوندس، تنهنجو قرض توکي ملي ويندو، تون الڪو نه ڪر. ڪو نه ملندا اهي پئسا. اهي پئسا سمجهه ته کوهه جي تري ۾ ويا هليا. اڙي اهو ڪلو، ڪلو ٿي ويو آهي سڃو تاک، ڪٿان ملندا پئسا؟ جيڪڏهن توکي ڪلوء پئسا نه ڏنا نه، مان ڏيندوسانء. پر هاڻي اهي پئسا مون کي نه کپن. پوء باقي ڇا کپئي؟ هاڻي مون کي لاليء جو سڱ کپي. ڇا؟ لاليء جو سڱ؟ اڙي پنهنجي عمر ڏس، لاليء جي به عمر ڏس. خبردار جو لاليء جو نالو ورتو اٿئي. اڙي لالي تنهنجي ڌيء جيڏي آ. مان اهو ظلم ٿيڻ ڪونه ڏيندس. ڪني پاڻيء جا کڳا. پر سيٺ ڌنو. بس ڪر، ٽر منهنجي اکين جي آڏو، نه ته نوڪرن کي گهرائي اهي مٽون ڪٽرائيندوسانء، مٽون! هاڻي تون سائين منهنجون مٽون ڪٽرائيندين، مان وري توکي ڇڏي ڏيندس، ڇو ته تون منهنجي سائين چاچي جو پٽ آهين نه. اڙي ڙي پٿر تي ليٽائي اهڙا سوٽا ٺوڪيندوسانء، جيئن تنهنجا وڏا ڪپڙا ڌوندا نه، سٽ، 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 ائين سٽيندوسانء. سيٺ ڌنو، منهنجو به نالو اٿئي ولو. ولو ڪنهن کي وڻي نه وڻي، پر وچان گران ضرور کڻي. ها. ولو، وچان گرهه کڻڻ ڪونه ڏيندوسانء، ڇو ته مان آهيان ڌنو ڌوٻي. اهڙي هڻندوسانء گهوٻي جو گهر به ياد ڪونه ايندئي. سبسڪرائب ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.